ٿوري دير اڳ ۾ گلزار آيو هو. چيو پئي ته عشاء جي نماز کان پوء پري جو نڪاح آهي. ڇا؟ ڇا ٿو چئين اهو تون؟ توکي لک لک مبارڪون هجن. توکي گهوٽ مبارڪ هجي. الله سائين جوڙي سلامت رکي. ابا توکي به مبارڪ هجن. توهان کي به کوڙ مبارڪون. خير مبارڪ. جمال تون ڪٿي آن؟ هلو پري ڪٿي؟ مان تنهنجي گيٽ جي ٻاهران آهيان. تون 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 پليز پليز گيٽ تي نڪري اچ مان تنهنجي گهٽي ۾ آهيان. بي فڪر ٿي مان آهيان نه توسان گڏ. ڪجهه ڪجهه ڪونه ٿيندو. پورو مٿي ڏسي آيو آهيان. هڪ ڪمر ڳوليو اٿم پر پري مون کي نظر ناهي آئي. ائين نٿو ٿي سگهي امان. پري ائين نٿي ڪري سگهي. امان، پري اسان کي ماري اسان جي لاشن جي مٿان اورانگهي نٿي سگهي. اريج، توکي خبر آ ته صبح صبح جمال ڪيڏانهن نڪري ويو؟ مون رات کيس ڪنهن سان فون تي ڳالهائيندي ٻڌو ۽ ڪجهه دير کان پوء مون ڪار جي وڃڻ جو آواز ٻڌو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.